السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ لكل أمة جعلنا منسكا هم ناسكوه فلا ينازعنك في الأمر وادع إلى ربك إنك لعلى هدى مستقيم وإن جادلوك فقل الله أعلم بما تعملون۔ الله يحكم بينكم يوم القيامة فيما كنتم فيه تختلفون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ شیردلیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار۔ لكل أمة جعلنا منسكا هم ناسكوه۔ پہ ہر یک راج ءُ قومے اللہ فرمان کہ ما یک راہ ءُ رہبندے جوڑ کرتا کہ آ راج ءُ قوم وتی ہما راہ ءُ رہبند ءَ روان۔ ہما رسم ءُ رواجے کہ پر آیاں جوڑ کنگ بوتا، ہمائی روان۔ اگرچہ رندا پدا آ خدائے جوڑ کرتگین جاہا وتی کاراں، بل نام کنن خدائے۔ نہ تورات آ تورات، نہ انجیل آ انجیل، بل انگت کہ ما تورات ءُ انجیل فرمان بر۔ ما سیدنا داؤد علیہ السلام زبور قرآن تلاوت کنو۔ وت ہم منن کہ یا نہ؟ منن یہ آ نہ۔ گڑا آ کجیں؟ گڑا آئی بدل اللہ کلام کہ ہما انت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتا۔ ہما اللہ کتاب انت کہ صحابہ کرام آرا ونتا ءُ وانینتا ءُ دنیا تالان کرتا ءُ گواہ شما وت ہم ہست دیگہ پہ۔ پرچہ نہ وانتی گڑا؟ فلا ينازعنك في الأمر۔ او پیغمبر، حق نہ کہ گوں تو اللہ بندگی ءُ توحید ءُ تئی رسالہ ءُ دین اسلام ءِ بابت ءَ جیڑہ بکنن۔ ایشان اے چیز زیب نہ دار۔ باید اے کارا مکن۔ تورات ءِ تہا تئی پیشن گوئی موجود ایں، انجیل ءِ تہا موجود ایں، پیسرییں کتاب ءُ رسولانی کلوہ ءُ پیغام موجود ایں۔ چونکہ سیدنا عیسیٰ علیہ السلام ذکر خیر ہستیں قرآن کریم ءِ تہا چہ انجیل ءِ حوالے۔ ومبشرا برسول يأتي من بعدي، کہ من چہ وت رند یک پیغمبری آیگ شمار مستاگی دیاں کہ آ کیت چہ من رند، واسمه احمد، اے نام احمد۔ گڑا ہمشی بزورے، حق نہیں کہ گوں تو اے دین بابتا ءُ حق بابتا جیڑہ بکن۔ تو وتی کارا بکن، وادع إلى ربك، تو وتی رب طرف مردمان توار بر بجن، إنك لعلى هدى مستقيم، تو ہدایت راہ سرائے ءُ ہم ہدایت راہ راستیں راہ۔ نہ تئی قول تہا جیڑہی، نہ تئی فعل ءُ عمل تہا، نہ تئی عقیدہ ءُ ایمان ءُ باور تہا، تمام چیز حق ءُ راست۔ تو وتی کارا بکن۔ تئی کار چی انت؟ وادع إلى ربك۔ وتی رب طرفا توار بر جنگ ءِ سلسلہ ءَ مہ اوشتاریں۔ اللہ، إنك لعلى هدى مستقيم۔ وإن جادلوك، انچو کہ سرظاہر گوں تو جیڑہ آیاں، نہ منگ آیاں، شپ ءُ روچ گوں تو جیڑہ کنگ آیاں۔ اگر ہمے پیما وتر داشتش، ہمے جنگ ءُ جیڑہ اش برقرار داشتاں، ہم چہ ہر کبے بگوئے۔ یہودی ہم ہمے کو۔ مکہ مکرمہ ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عہد طیبہ ءُ رسالت اعلان دورانی ءَ مکہ مشرکاں ہمے کو۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم وقتی کہ مدینہ طیبہ ءَ تورات وانوکانا معلوم ات کہ اللہ رسول ہمشی۔ بلے مخالفت اش کو، جنگ اش کو، جنگ چاگرد اش پیدا کو۔ اسلام ءُ مسلمانانی خلاف ءَ روچ پہ روچ پندل اش سازت۔ اگر اے پیم کہ کنگایاں، فقل اللہ اعلم بما تعملون، تو ان بگو کہ اللہ شرتر زانت کہ شما چی کنگائے۔ چہ خدا چیری چیزے چیر نہ۔ بلے پدا رندا نوبت دیر نبی کہ کہتے ہیں کہ اللہ یحکم بینکم یوم القیامہ فیما کنتم فیہ تختلفون۔ قیامت روچا اللہ رب العزت شمئے درمیانا فیصلہ کن ہما چیزانی بابت کہ شمارا اختلاف۔ شما جیڑہ کنگا اتت اللہ وحدانیت سرا، جیڑہ کنگا اتت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و ختم نبوت سرا، اللہ کلام حکمانی سرا۔ اے چیزانی سرا کہ شمئے جیڑہ و اختلاف ہستتا، قیامت روچ پیداگیں۔ گڑا اودا اللہ تعالی فیصلہ کنت کہ کے شر و کے گندگ و کئی جاگہ کجا۔ بلے وادع الی سبیلک، او پیغمبر، تئی کار ہمشیں کہ وتی رب راہ طرفا تو توار بر بجن، ہما دین و نظامی کہ تئی گورا اہتا، و تئی امت رسول اللہ، تو رسول راہ سرا ثابت قدم ببو و ہما کارے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتا، تئی کار گوں ہمائی وابستگی ہیں، وتا ہمائی گرہن بدے، وتی جہد ہما بکن، وتی دنیا فکر ہما بکن، وتی آخرت نیت ہما بکن، گڑا تو کامیاب ہے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.